هڪ قسم خدا رو کڻي بعد ۾ خوش نصيب ماڻهو آ جيڪي اهڙا سوشل ورڪر اسان جي پروگرام هيرا لال سڌير ناز تي اسان کي اپر خيالان رو اظهار ڪر. مهرباني thank you. سو پريه سجنو منهنجو نالو هيرا لال توهان کي جيئن خبر آهي جي ڏاٽڪي ٻڌائي ٿو هلان ته جيئن اوهان کي خبر آهي اسان هڪ گروپ ٺاهيو آهي اهي گروپ ۾ اپين اڄ سنگت سڄي ڀيڙي ٿيا آهيون اهو مقصد اهي آهي ته اڄ اسان کي خبر پئي ڪه ڪافي ڇوڪرا وائس جي ٿرو اسان ڏٺا هوسي گروپ تي ڪچهري ڪري پيا ليڪن ائين ڪون ڏٺا ته چهرو ڪيئن ريئل ۾ اومر ڪهڙو آهي ته اڄ ڪو ڪنفيوز ختم ٿي وئي سڀن کل ڀوڳ ڪئي ڏاڍي مستي ڪري محفل ڏاڍي سٺي مچي ماشاءالله ٺيڪ سڀ کان پهريون آئون انٽروڊڪشن ڪرايان پنهنجو منهنجو نالو هيرا لال آهي هون جيڪو آهي وڪالت سکان پيو منهنجو ڪاڪو وڪيل آهي اهي سان گڏو گڏ ڪورٽ ۾ ۽ اهي سان گڏو گڏ جيڪو آهي هون هڪ ماستر به آهيان منهنجي ڳوٺ ۾ جيڪو آهي هڪ منهنجو آشرم آهي وديا آشرم جيڪي ۾ هون جيڪو گيتا جي حساب کان پڙهائون ٿو صبح واري ٽائيم ۽ اهي سان گڏو گڏ شام جي ٽائيم جيڪو آهي هون ٽيوشن پڙهائون ٿو ٻارڙيان انگلش گرامر پڙهائون ٿو ۽ اهي سان گڏو گڏ جيڪو آهي هون آپ هڪ آء ٽي اسڪلس ڪمپيوٽر سکان پيو ۽ اهي سان گڏو گڏ هون سڻايان حالانڪه ڪورٽ ڪاليج جي حساب کان ڪنهن مسئلو مسائل هئي يا ڪم ڪار هئي تو سائين چندر صاحب ٻيٺو ۽ اسان سان رابطو ڪريا سائين. هيرا لال سڌير نه ايڪ اپنا نصيب هي ڪي ايڪ سوشل ورڪر ٿي. توهان سڻائي دا ته گروپ جيڪو آهي اپڻو اي ٺاهڻ جو مقصد هي آهي جيئن صاحب ڪجهه ڪافي دوستان ڪيو پئي ڪير مسئلو مسئلو ٿئي آهي ٿو تو يڪدم گروپ تي رکي ته جيئن اسان اهڙا ڪوٺ ۾ ڪو ڪم ڪار هئي ٿو ڪي گروپ ري حساب کان پرابلم رو تو اسين سولو ڪرسان ۽ ڪافي ڇوڪرا جيڪو ميڊيسن ري حساب کان ۽ ڪافي جيڪو موٽرسائيڪل حساب کان هيلپ ڪرسي ٺيڪ هي. جيون سيان خبر هي اسان جي گروپ ايڊمن ڪيلاش ڪمار هي گروپ اهي مقصد ري ڪري ٺاهيو گيو ٿو ڪي هيلپ ٿي سگهي غريب ري ٺيڪ هي اهي هيلپ ۾ جيڪو اپان سڄان ري ڀلائي هي ۽ شري ڪرشن ڀلائي ڪا پي فيس بڪ تي هڪ ٻئي ڪمينٽ ڏيتا رهان ٿا ۽ لائيڪ ڪمينٽ ڪرتا رهان ٿا خبر ڪونهي هيرا لال ڪيو ٺيڪ هي ڪيو ڪٿلو هي ۽ اهي ڪي علاوه اپان هڪ مدد ڪرڻ رو هڪ سٺو موقعو مليو ڪيري ٺيڪ هي بلڪل همي ديکو همي ديکو اڄ ڪل جي ۽ حالانڪه جيڪو اهڙي باهه جيڪو اپڻي غريبان جي گهران ۾ به لڳي ٿي ۽ ڪافي مسئلا جيڪو آهي بيماريان جا ٿئي ٿا ۽ بس ائين اسين ڪيسان ۽ اهي سان گڏو گڏ اوهان هڪ وينتي ڪرسان اسان جو هڪ چينل آهي جيڪو هيرا لال سڌير نالي کان آهي ته اهي چينل تي اسين ايجوڪيشن سسٽم جيڪو سنڌ آف آل رو آهي اهي اسين ويڊيوز اپلوڊ ڪرتا رهندا ۽ ڪافي اسان جو جيڪو آشرم آهي اهي ويڊيو اپلوڊ ڪرتا رهندا ۽ خاص طور اسين اوهان ڏٺا هوندو فيس بڪ تي اسين ويڊيو جيڪو آهي اهو ئي ڏيان ٿا ڪي مهرباني ڪري اوهان جو ٻاڙانه پڙهاء ۽ ٻاڙانه مستقبل سڌاريو ۽ اهي سان گڏوگڏ اوهان سڻائي ڇڏيان هينئر جيڪو گرمي ڏاڍي موسم هلي ٿي اهي ۾ جيڪو اوهين ٻاڙانه جيڪو سينٽر تي اوهين آپ ڇڏي ناٿا ڪرو ڪي ته جون جولاء جيڪو خطرناڪ گرمي رو هڪ مهينو آهي اهي ۾ جيڪو آهي اوهان جو ٻار جيڪو آهي اهو ڪٿي حادثو پيش آيو ٿو گرمي ۾ ڪٿي مطلب ايڪسيڊنٽ ٿي آيو ٿو يا ڪو بيهوش ٿي سگهي ٿو اهي ري ڪري جيڪو آهي اوهان آپ نه فرض آهي هڪ ماء باپ ته ڀائي ته فرض آهي ڪي جا يار اهي نه اسڪول ۾ ڇڏي آيا ڪي ته گرمي رو ماحول هلي پيو ٺيڪ هي اهي سان گڏو گڏ مين هڪ بات پي ڪري اوهان سان سڻائي ڏيان ٽيڪنيڪلي ٺيڪ هي ديکو مين ڪافي هڪ ويڊيو ٺهيو يوٽيوب تي سرچ ڪرتو رهان ٿو ريسرچ هوئي ٿي مائي ٺيڪ هي مائي جيڪو ريسرچ هوئي ٿي اهي سنساري مايا ري باري ٺيڪ هي تو هڪ مين ويڊيو ٺهيو ٿو اهي ۾ هڪ همراهه جيڪو اپنو پاڪستان رو ٿو سوري ٿر ۾ ٺيڪ هي اهي جيڪو اپني خود ڪشي ڪري ديکو اهي خود ڪشي ڪري اهو ڪارڻ هي ٿو ته اهي گيم آئي ٿي اسان خبر اسي گيم آئي ٿي جيڪو 40000 ڏيو ۽ 80000 ڪري ٿي اسان خبر اسان گيم آئي ٿي ٺيڪ هي ۽ اهي گيم ۾ جيڪو اهي پيسا هڻي آندو ديکو او ڪي اهي گيم تي ڪوئي پيسا کٽي ٿو ۽ اهي نه او ڏيکي ته ڪوئي معنی اهڙو مرغو ملي گيو نه اهي نه ڪمپني وارا نه پڇو ڪي ڪري ٿا اهي نه جيڪو آهي اهي پورو انٽروڊڪشن لي ٿا ۽ اهي پڇي ٿو تو ڪون ڪٿرو آهي حالانڪه اهو شوق ۾ پيسا لالچ ۾ سڀ اپني ايڊريس ڏي ٿو ۽ جي ميل وغيره سڀ ڏي ٿو اپني فون ۾ جي ميل هڪ موجود هئي ٿي اهو اپني لاء امپورٽنٽ آهي سڀن خبر هئڻ کپي ٺيڪ هي تو اي جي ميل جيڪو آهي اي جي ميل جي ذريعي اوهان جي زندگي خراب ٿي سگهي ٿي اوهان سڻو جي ميل جي ڪري جيڪو خود ڪشي ڪري پڇي جيڪو آهي اهو جي اهي نه اهي جيڪو I D پوري اهي ڪمپني وارا ڪن گئي اهي ڪمپني وارا اهي پرسنل ۾ ميسيج ڪريو ڪي تون اسان کي جيڪو آهي 1 ڪروڙ روپيا موڪل نه ته پڇي اسين جيڪو تائي اسان جي پوري ايڊريس پئي اي آئي ري ٿرو اسين غلط ويڊيوز ٺاسان جيڪو هڪ بليڪ مين ڪريان ٿي ڪمپني اهي نه اهي گيم وارا ڪي نه ڪي ڪروڙ روپيا موڪل نه ته پڇي اسين تائي I D black ڪرسان ٺيڪ هي ۽ اتنا جيڪو اسين وائرل ڪرسان ۽ غلط ويڊيو ڏيسان تائي جيڪو ويليو ختم ڪرسان پڇي اهي جيڪو مجبور ٿي گهري به ڪون سڻايو جيڪڏهن گهري سڻايو ٿو گهر کان اهي ڪڏهن من ٻڪري ڇڪري وڪڻي اهي پيسا گيم ۾ هڻيا ٿا ۽ اهي گهر وارا نه ڪي ته مين ڪائي مسئلو ٿي پيو گهر وارا ته پنهنجي سڀ کان پهرين مارسين اهي نه ڪسي ڪيلو اهڙو ڪچو ڪم ڪري اهي حساب کان ٽينشن نڪو گهري سڻائي نڪو اوهان نه سڻائي ته اپري آپ ڪريان ٿي يار زندگي وڃائي ته اپري ٺيڪ هي اهڙو ڪچو ڪم ڪرڻ کان پهرين اوهان نه سڻائي ٿا فيس بڪ تي ڪافي اهڙا آپشن هي I D ٺاهڻ کان پهرين جيڪو اوهان نه سيفٽي ڪرڻي اهو I D ٺهي ڪيندي ۽ I D ٺاهڻ جو مقصد ڪي هي ۽ I D ٺاهڻ کان پهرين اپن ڪهڙي ڪهڙي غلطي نه ڪرڻ کپي يوٽيوب تي سرچ ڪرو اڄڪلهه اهڙو ڪوئي به ڪم اهڙو ڪوئي به ڪم ڪونهي هي جيڪو يوٽيوب تي نه موجود هو ڏيکو ڪوڏار به هڻني هن ڪوڏار ڪهڙي طريقي کان هڻني اڄڪلهه يوٽيوب تي موجود هي ويڊيوز ٺيڪ هي اهي نه ڏيکي ڪوڏار هڻي سگهو ٿا اهي ويڊيو ري ڪهاڻي مطابق هي ته هر شي موجود هي. हालांकि माना हूं सुणो मां हिसाब खां मैं जेको आहे जॾहिं जेको सफ़ा कचो थो 6 7 मां सफ़ा कचो थो जॾहिं टेक्निकल दौर आयो मैं टच फोन आयो शुरू में एयरटेल फोन ॾिठोसीं टच फोन निकिरियो थो ठीक है उहो मैं खे नथो ऐं हालांकि हूं वठण फोन कोन सम्झो उहे मैं रिसर्च करी थोरो दिमाग़ लॻाए तो सिखे वियो पछी यूट्यूब रे मैंने ख़बर पई मां साईं सुठो हो खेतपाल शर्मा उहे सुणायो मैंने गरीबाबाद स्कूल में 9th class में के टच में अमी जेको यूट्यूब में पढ़ाई करे सघो था पछे यूट्यूब जे थ्रू में एक मास्टरण थी मीरपुर खासरी उहो एडवोकेट है हिन जेको एडवोकेट थई है उहे खां मां कांटेक्ट थो उहे वीडियोस बिल्कुल जाए तो अॼु जेको ग्रामर माशाल्लाह सुठी पोजीशन में सिखे वियो ऐं ॿारां पढ़ूं पियो मां गांव में ऐं मां गांव जेको कामरेड ऐं सुठा जेको आहे मां काको वकील में फ़क़र करे था कि असां गांव में पढ़ाओ पिया ठीक है। तो अवां एक विनती करां थो कि महिरबानी करे अवां घर में जेको आहे ॿारी आहे उहे न अपरो जेको धर्म है इहे शिक्षा लाज़मी ॾियो ठीक है। अपरो जेको विद्या आश्रम है घर में लाज़मी खोलणो है ऐं भॻवान जी सेवा लाज़मी करणी मंत्र जेको गायत्री लाज़मी ॿारां पढ़ाइणो ठीक है बिल्कुल। मेहरबानी।